دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طواً وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد اجل فرجا قائم آل محمد. یا مولتی یا سیدہ ادرکنی ادرکنی فی سبیل اللہ. یا مولتی یا حسین زینب یا شریکت الحسین علیہ السلام. اللہم صلی علی محمد. صلوات سارے مل کے باواز بلند پڑھو. صلوات پڑھنا عظیم عبادت ہے. اونچی آواز نال سارے صلوات پڑھو. اللہم صلی علی محمد. اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر. ماشاءاللہ تساں تھوڑے نہیں کافی تو زیادہ. حسین بادشاہ دے عظیم عزادار نوکر تشریف فرمائیو. خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے. بلند نواز دا نام چاہو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ. پھر بھی نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ حیدری. سب بولو نعرہ حیدری. صلوات مل کے باواز بلند پڑھو. آباد رہو زندہ و سلامت رہو. مولا کائنات تو رس پاک ذکر تو رہا قبول فرماوے. بانیان مجلس میرے بھائیان دے پر خلوص فرش ماتم چھایا. ذاکرین علماء دا پڑیا میں حقیر دی نوکری. چودن دا عظیم خالق اپنے پاک دربار چی عبادت شمار فرماؤں. او جہی وسن و گھر وسن جتا جتا کائنات دے بادشاہ محسن انسانیت سرکار امام حسین بادشاہ دا ذکر ہوندے. جتنا تو دے دہنہ وچ مقام آل محمد بلند ہے اتنی بلند صلوات پڑھو. صلی اللہ. بہت ہی سونے انداز اچ مظلوم کربلا دا ذکر سن دے بیٹھے ہو. دعا کرداں دو جہاناں دی مالک بی بی تنو کسے دا محتاج نہ کر. سوائے غم میں مظلوم کربلا دے دنیا اندر کوئی غم نصیب نہ ہوئے. صلوات سارے پڑھو باواز بلند. بسم اللہ. میرے بھائی دی آمد تے صلوات سارے پڑھو باواز بلند. او بسم اللہ کے میں انتہائی ممنون مشکورہ جتنا حسین دے ذاکر تشریف فرمائن. مولا ذکر دے صدقار شانت بخت لامنا. توجہ ہوئے تو میں بالکل مختصر جی حاضری بھائی نو ممبر دیواں. نجات کی جب اپیل کرنا. توجہ. نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا. بسم اللہ کرنا. بسم اللہ کرنا. نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا. حسین جیسا وکیل کرنا گر سر کے بدلے ملے حسین تو زندگی نا تاویل کرنا. بسم اللہ کرنا. توری زندگی ہوئے صلوات پڑھو باواز بلند. کیونکہ حاضری واجے بھئی اسبانی دی اسیت اچھ حاضر ہیں. توجہ توری ہو گئی ہے میرا دل لے. میں جناب نے دو شیر قصیدے دے سنا ہوں.
میرے بعد حسین بادشاہ دا عزتاں اللہ ذاکر بہت میرا پیارا بھائی تشریف فرمائے. سلوات سارے پڑھو با آواز بولا. بسم اللہ کراں قصیدے دے دو شعر اس بادشاہ دی عظمت دے پڑھن لگا. اس شہنشاہ دی عظمت دا قصیدہ جلال پور والے ہو جن دے انتظار وچ قیامت بھی رکی ہوئی ہے. قدردان مجمع ذہین مجمع تکلیف نہ سمجھو تو سلوات اچھی آواز نال سارے پڑھو. ایک دو قصیدے پڑھو نا. چلو ایک شعر قصیدے دا میں پڑھتے ہے اجازت پڑھنا قصیدہ بھائی. تم ہے گزارش میری اے ولی الاثر. ہے گزارش میری اے ولی الاثر. ہے گزارش میری اے ولی الاثر. اب تھوڑا آواز بڑھا. گزارش میری اے ولی الاثر. ہے گزارش میری اے ولی الاثر. ہے گزارش میری اے ولی. گزارش بادشاہ دے دربار وچ گزارش کیڑی ہے عظیم مجمع. اے ولی الاثر اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے. ہاں بسم اللہ کرا زندگی دراز ہوئے. اے گزارش میری اے ولی الاثر. کیا بات ہے تورے سنن دی مرشد زادا. بسم اللہ کراں. اے گزارش میری اے ولی الاثر اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے. اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے. مولا کیوں اپیل پہ کرے نہیں آئے. اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے. وجہ کیڑی ہے. ہے گزارش میری اے ولی اپنا چہرہ سے پردہ ہٹا دیجئے. ہاں ہٹا دیجئے. ہو کے ظاہر زمانے میں اپنے علی. ہو کے ظاہر سچا میں میں اپنے علی. ہم کو سرور کا چہرہ دکھا دیجئے. کیا بات ہے بھائی. بسم اللہ کرا. غازی تروسہ رکھے. ہو کے ظاہر زمانے میں ابن علی. جے تسا گھبرا گئے تو پانچ اٹھ قصیدے میں پڑھنے. ہم کو سرور کا چہرہ میرے بعد ہی میں آپ پڑھنے دکھا دیجئے. مولا تو ظہور ہوئے. بھائی اس نے شیر پڑھنا چاہتا مرشد زادہ تاری نگری کائنات تو مہنگا شیر. مولا تہاڈا ظہور ہوئے حسین دے ماتمی تیرے ڈاڑے دے آزادار. ہر وقت دعا منگ دے مولا تہاڈا ظہور ہوئے. مولا تہاڈا ظہور ہوئے. مولا کیوں پہ منگ دے ہیں دعا. وجہ کیڑی ہے شیر ملازا. آپ آئے تو بندہ نواز بھی ہو ساتھ اکبر بھی ہو اور غازی بھی ہو. کیا بات ہے بھائی. بسم اللہ کرام زندگی دراز ہوئے. کیا بات ہے. بسم اللہ تواری زندگی ہوئے بھیراوان دے جوڑ سلامت ہوئے. کیا بات ہے. بسم اللہ میں نو کراں. بسم اللہ مولا تواری ظہور ہوئے. کیوں پہ منگ دے ہیں دعا. وجہ کیڑیے. آپ آئے تو بندہ نواز بے ہو ساتھ اکبر بھی ہو یار غازی بھی ہو اور غازی بھی ہو. ایک علی مرتضی دوسرا مصطفیٰ. ایک علی مرتضی دوسرا مصطفیٰ. ہم کو ان کی زیارت کرا دیجئے. زندگی دراز ہوئے. اے آل اے آل شیر پڑھنا چاہنا. سادات غیر سادات کائنات ایک پاس ہے. امیرن شیر سننا ہے. شمسی بادشاہ مولا تہاڈا ظہور ہوئے. مولا جلدی جلدی ظہور ہوئے. تیرے ڈارے دے آزادار حسین بادشاہ دے ماتمی دعا بیٹھے منگ دین. مولا تہاڈا ظہور ہوئے جلدی ظہور ہوئے.
مولا ساڈا دل تا دے ہونے ہووے تے اسے مجلس سے تہاڈا ظہور ہو ونجے. بسم اللہ کرا بسم اللہ کرا. سیدادے دی آمد صلوات پڑھو. پھر بھی اچھی آواز نال سارے صلوات پڑھو. بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ. شیر پڑھنا چاہنا سردار صاحب. مولا دے ظہور دی بار بار دعا میں کیوں منگیے؟ مولا تہاڈا ظہور ہووے. مولا اسا کیوں پہ منگدے ہیں دعا سر چاویں بھائی؟ کیوں پہ دعا منگدے مولا؟ وجہ کیڑی ہے؟ وجہ کیڑی ہے؟ ہے ولایت کے منکر بڑے مقابل علی کے کھڑے ہو گئے. واہ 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 واہ. بسم اللہ کرا. بلال بھائی پوری توجہ نال شیر سننا ہے. بسم اللہ کرا بسم اللہ. آخری سطر تے پوری توجہ. مولا تو ظہور ہوئے جلدی ظہور ہوئے. مولا کیوں دعا پہ منگ دے ہیں؟ اندھی وجہ کیڑی ہے؟ ہے ولایت کے میں کر بڑے ہر مقابل علی کے کھڑے ہو گئے. ہاں کھڑے ہو گئے لے کے دادا کی تل وار یا شہن شاہ. لے کے دادا کی تل وار یا شہن شاہ. سارے من کے علی کے مٹا دیجیے. تواری زندگی ہوئے. بسم اللہ کرا. بس ایک شیر قصیدے دا تواری زندگی ہوئے. اس تو بعد ہک دے ہک وین. سلوات سارے پڑھو تے باوازے بولا. اوئے ہویا مولا دا نظارہ لایا مومنان نارا. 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 ہویا مولا دا نظارا لایا نارا. ہویا مولا نظارا. میرا ذاکری ناز نہیں سیدادہ ذکر تے ناز ہے. میں ذکر انہاں دا شروع کیتا ہے جڑے پتھراں کو زبان دیندے ہیں. میں ثانی پڑھنا چاہنا تے اس مجمع وچ دیکھنا چاہندا بندہ بولیندا کیڑا نہیں. ذاکری ناز نہیں بھائی عرفان. لایا مومنان نارا. ہویا مولا دا نظارا لایا مومنان نارا. دیندے عرش سلامی مر گیا ہے حرامی. دیندے عرش جگڑا جگڑا مر گیا ہے حرامی. دیندے عرش سلامی مر گیا ہے حرامی. جیڑا بندہ میر مولا تو انجان ہو گیا. سن لو سن لو او نسل شیطان ہو گیا. سن لو سن لو. بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا. یا خیال ہے. بسم اللہ کرا. زندگی دراز ہوئے. سلوات سارے مل کے باوازے بلند پڑھو. توجہ نال شیر سننا بھائی. بس مکدی پئی ہے نوکری. جیڑا بندہ میرے مولا تو انجان ہو گیا. سن لو او نسل شیطان ہو گیا. حسین بادشاہ دا منبر اے. اے قبر حسین اے. اے عباس دا علم میرے ہاتھے چے. قسم اس واسطے چاہتی اے جو مسلمان اے گل سچی مننے. گل سچی اے. سچیاں دا منبر اے. گل سچی اے بھائی جان. سچیاں دا منبر اے. میں گل سچی پیا دا سرچا کے شیر سننا اے. جیڑا مولا تو ہے دور یوں دی مادا ہے کسو. جن نے مولا نو بھولایا انہیں دوزخ کمایا. واہ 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 واہ. زندگی دراز ہوئے. کیا بات ہے بھائی. میری امید تو زیادہ سونا سن بیٹھے ہو. سرچو شیر مکمل کہاں کی ہیں بھائی. جیڑا مولا تو ہے دور یوں دی مادا ہے کسو. جن نے مولا نو بھولایا انہیں دوزخ کمایا. جیڑا مولا تو دور یوں دی مادا
ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਕਸੂਰ ਜਿਹਨੇ ਮੌਲਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਕਮਾਇਆ ਮੇਰਾ ਮੌਲਾ ਹੀ ਤਾਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਹੋ ਗਿਆ ਮੇਰਾ ਮੌਲਾ ਹੀ ਤਾਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਹੋ ਗਿਆ ਜਿਹਨੇ ਮੰਨਿਆ ਹੈ ਉਹ ਸਲੇਮਾਨ ਹੋ ਗਿਆ ਜਿਹਨੇ ਮੰਨਿਆ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਬੰਦੇ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਬੋਲੇ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਅਗਲਾ ਮੇਰਾ ਦਿਲ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ ਜਨਾਬ ਨੂੰ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੁਸਲਮਾਨ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਦੀ ਰੱਟ ਲਈ ਵਧਾ ਹੈ ਮੁਰਸ਼ਿਦਾਦਾ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਤਵੱਜੋ ਬਈ ਸਰਚਾਵੇਂ ਬਈ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਚਾਰੇ ਬਰਾਬਰ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਲਾਊਡ ਸਪੀਕਰ ਏ ਦੂਰ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਏ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਚ ਮਜਲਿਸ ਚਲਦੀ ਪਈ ਏ ਓ ਮੈਂ ਮੁੱਲਾ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਆਦਾ ਏ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਇਨ ਚਾਰੋਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਨੌਕਰ ਮੈਂ ਲਾਊਡ ਸਪੀਕਰ 'ਤੇ ਜਵਾਬ ਪਿਆ ਦੇਣਾ ਕਿਵੇਂ ਬੰਦੇ ਮੈਂ ਓ ਮੰਨਾ ਮੈਂ ਮੌਲਾ ਕੋਲ ਉੱਚੇ ਜੇ ਮਸਲੇ ਦੀ ਗੱਲ ਜਾ ਕੇ ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ ਵਾਹ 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 ਨੌਕਰਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ ਅੱਛਾ ਬਿਸਮਿਲਾ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਵੀਰ ਹੁਣ ਪੂਰੀ ਤੋਜਨਾ ਛੇ ਸੁਣਨਾ ਹੈ ਕਿਵੇਂ ਬੰਦੇ ਮੈਂ ਉਹ ਮੰਨਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕੋਲੋਂ ਉੱਚੇ ਜਿਹੜਾ ਮਸਲੇ ਦੀ ਗੱਲ ਜਾ ਕੇ ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ ਕਿਵੇਂ ਬੰਦੇ ਮੈਂ ਉਹ ਮੌਲਾ ਕੋਲੋਂ ਉੱਚੇ ਜਿਹੜਾ ਮਸਲੇ ਸੱਚਾ ਮੈਂ ਜਾ ਕੇ ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ ਵੇਖੋ ਨਸਲਾਂ ਦੀ ਮੌਲਾ ਪਹਿਚਾਨ ਹੋ ਗਿਆ ਵੇਖੋ ਨਸਲਾਂ ਦੀ ਮੌਲ ਪਹਿਚਾਨ ਹੋ ਗਿਆ ਮੁਨਕਰ ਜੋ ਹੈ ਅਲੀ ਦਾ ਉਹ ਬੇਈਮਾਨ ਹੋ ਗਿਆ ਉਹ ਮੁਨਕਰ ਜੋ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਮੇਰੇ ਬਿਲਾਲ ਬਿਰਾ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਦਾ ਇੱਕੋ ਸ਼ੇਰ ਬਲਕਿ ਸਾਨੀ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ ਨਸਰ ਵਸਰ ਨਹੀਂ ਸਾਨੀ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ ਜ਼ਾਹਿਰ ਹੋ ਸੀ ਅਤੇ ਪਤਾ ਚੱਲ ਸੀ ਕਿਹੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕਸੀਦੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ ਬਈ ਓਏ ਪੀਰ ਹੋਵੇ ਤਵੱਜੋ ਜਲਾਲਪੁਰ ਖਾਕੀਆ ਲਿਓ ਅਗਰ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਪਸੰਦ ਆਵੇ ਤਾਂ ਬੋਲਣਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਾਰ ਬਾਰ ਪਿਆ ਦਾ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਉਹ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਉਹ ਪੀਰ ਹੋਵੇ ਪੀਰ ਹੋਵੇ ਕਹਿੰਦਾ ਯਾਰੀ ਵਾਲਾ ਪੀਰ ਹੈ ਕਹਿੰਦਾ ਗੋਲੜੇ ਸ਼ਰੀਫ ਹੈ ਕਹਿੰਦਾ ਤੌਸਾ ਸ਼ਰੀਫ ਕਹਿੰਦਾ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਕਹਿੰਦਾ ਜਿੰਦੂ ਪੀਰ ਪੀਰ ਹੋਵੇ ਜਾਗਣਾ ਜਾਗਣਾ ਨਹੀਂ ਆ ਜਾ ਹੁਸੈਨ ਪੀਰ ਕੈਸਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਓ ਪੀਰ ਹੋਵੇ ਹਾਂ ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਰਾਂ ਇਮਾਮਾਂ ਦੀ ਆਸ ਹੋਵੇ ਨਾ ਜਿੰਦਾ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਸ਼ਾਬਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਯਾਲ ਯਾਲ ਵਸੇ ਰਹੋ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨੌਕਰਾਂ ਮੁਕੰਮਲ ਸਾਨੀ ਸਰਚ ਆਵੇ ਬਾਰ ਬਾਰ ਪੀਆ ਦਾ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਉਹ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਪੀਰ ਹੋਵੇ ਪੀਆ ਅਲੀ ਜੋੜੀ ਜੀਵੀ ਪੀਰ ਹੋਵੇ ਕੋਈ ਐਸਾ ਪੀਰ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਬਾਰ ਇਮਾਮ ਦੀਆ ਸੋਵੇ ਨਾ ਜਿੰਦਾ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਓ ਖੂਨ ਹੋਵੇ ਓ ਐਸਾ ਖੂਨ ਓ ਖੂਨ ਸਰਚਾ ਖੂਨ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਅਜ਼ਲਾ ਤੂੰ ਗੈਰਤ ਸ਼ਾਨਾ ਸੋਵੇ ਨਾ ਜਿੰਦਾ ਮੌਲਾ ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਜ਼ ਹੋਵੇ ਇਸੇ ਸ਼ੇਰ ਚ ਨੌਕਰੀ ਤਮਾਮ ਮਸਾਇ ਮੇਰਾ ਵੀਰ ਪੜ ਸੀ ਸ਼ੇਰ ਪੜਨਾ ਚਾਹਨਾ ਸੋਹਣਾ ਸੁਣੇ ਬਾਈ ਬਿਲਾਲ ਕਹਿਣਾ ਤੂੰ ਮਹਿੰਗਾ ਸ਼ੇਰ
قدردان مجمع پیر کیسا ہونا چاہیے ہے پڑھے لکھے مجھے مرشد زادہ تیری جد دی قسم ہے کائنات ایک پاسے شیر ایک پاسے پوری توجہ بابا نواب ہوے نانا کلب ہوے امل ہوے ماں عرضی بطول کرے اللہ قبول کرے زینب بھی آنکھیں پھرا توجہ شیر مکمل بھائی زندگی در آ دوے پیر کا سونا چاہیے شیر ملازا بابا نواب ہوے نانا کلب ہوے امل بنی ناوے ماں عرضی جاگڑا آنکھیں بھیرا لال ہووے او ایسا لال ہووے او ایسا لال ہووے او ایسا لال جے کو ہر سفت بابے دی راس ہووے نہ جیندا مولا عباس ہووے ہاتھ چکر کے نعرہ حیدری